Pour commencer cette vidéo, j'aimerais dire que tout le monde peut apprendre. Tout le monde peut apprendre à mémoriser. Je ne veux pas entendre les étudiants qui disent puisque lorsque tu fais ça, c'est une affirmation. Les affirmations, et généralement, les étudiants qui me disent cela, c'est généralement des étudiants qui sont jeunes. انت شحال كاع شتي في حياتك باش تحكم على راسك انك نتايا ما تتحفظش؟ شحال نتايا كاع من مره درتي لي زيفور باش تيستي راسك وتشوف واش تتحفظ مزيان ولا ما كتحفظش مزيان؟ دونك تو دابور اون انليف لي زافيرماسيون. ما كاينش شي واحد ما كيحفظش، ما كاينش شي واحد يبدا تيافيرمي ويقول لا انا ما كنحفظش، لا انا ما عنديش une bonne mémorisation. Il faut utiliser des techniques et si tu utilises les techniques que je te montre dans cette vidéo, tu vas voir que tu vas améliorer ta faculté de mémorisation. وما تنساش الحفاظه سي كوم ان موسكل، بحال كتمشي لاصال وكتريني، خاصك تريني عليها باش ما كتحفظ، باش ما كتريني، باش ما tu t'entraînes à mémoriser, tu améliores cette faculté de mémorisation. Donc voici, je vais partager dans cette vidéo 4 techniques que tu peux utiliser pour améliorer pour améliorer ta faculté à mémoriser les textes de droit et les supports diaoulk fin de la filière DIEL 3. Donc tout d'abord, première technique, essaye avant de mémoriser une partie, un chapitre par exemple, de la diviser en plusieurs sous-parties ou là en plusieurs titres. Autrement dit, essaye de faire un plan. بحال دابا عندي chapitre 1، نشوف اول حاجه لو بلان ديالو، نشوف اول حاجه chapitre 1 اشنا هو لو تيتر الاول علاش كيدوي، لو تيتر الثاني علاش كيدوي، لو تيتر الثالث علاش كيدوي، شحال فيه من سيكسيون، لو تيتر ديال شاك سيكسيون نعقل عليها، ونعقل بعدا على لي تيتر باسكو سا اد، نعقل على سميه الشابيتر ونعقل على لو تيتر، ومن بعد كل تيتر نمشيو نحاول نحفظ لو باراغراف. وباش نحفظ هذاك لو باراغراف tu ne vas pas apprendre littéralement داكشي اللي مكتوب في لو سوبور. essaye de lire le paragraphe، essaye داكشي تعطيه واحد المعنى من عندك وحاول تعقل ليا على l'essentiel. Je veux que tu mémorises l'essentiel dans chaque paragraphe et que tu n'essayes pas d'apprendre à la lettre, puisque l'erreur اللي كيديروا les étudiants تيفشلوا يحسوا راسهم هما والو، حيت تيحاولوا يحفظوا على لا لتر. ما تحاولش تحفظ على لا لتر، حاول اونيكمون تعقل على لي زيدي برينسيبال، حاول تعقل على لي موكلي، حاول تعطي معنى لهداكشي اللي كتقرا، دير دي ريشيرش باش تعطيه معنى وعقل ليا على ليسونسيال. Le conseil numéro 2, la technique numéro 2, il y a de réécrire. Réécrire donc les paragraphes اللي كاينين في chaque titre. Je vais les réécrire avec ma propre écriture, puisque scientifiquement parlant, il est plus facile pour nous d'apprendre شي حاجه اللي حنا كاتبينها que d'apprendre شي حاجه اللي مكتوبه بجي كتبها نوميريك اللي كاينه في كتاب ولا كاينه في سيبور ولا كاينه في بوليكوب. يعني باش نعاود ثاني عاودتي الكتبه في شي دفتر وتكون الكتبه منظمه بيان سور، ماشي نعاود الكتبه اونيكمون بريون، نعاود الكتبه بشي حاجه اللي هي منظمه بالالوان باش تعطيني لونفي انني نحفظ، باش ما نتايا tu vas voir que tu pourras mieux mémoriser. Tu peux par exemple réécrire le premier paragraphe، نحفظو نشوف راسي واش عقلت على ليدي برينسيبال، واش عقلت على لا فورمولاسيون ديالو، من بعد نكتب باراغراف اخر ونعرض على راسي ونشوف راسي واش عقلت على لا فورمولاسيون ديالو، ومن بعد انسي سي دو سوي. من بعد نمشي ونكتب باراغراف اخر ونعاود نعرض على راسي ونشوف واش عقلت على لا فورمولاسيون ديالو. سي لا استراتيجي que j'aimerais que vous utilisiez. يعني tout d'abord je prends chaque chapitre، je vois le nom ديال le chapitre، je détermine le titre ديال كل partie في هذاك le chapitre، كل section، et ensuite chaque section, je vais la réécrire. Je vais réécrire donc les parties avec style, avec l'écriture ديالي بطريقه اللي هي منظمه، ما نكتبش عاوتاني كلشي، غنكتب غير ليسونسيال ونعرض على راسي، نحاول نعرض على راسي. Troisièmement, باش تعرض على راسك, je vais te donner une troisième technique. La troisième technique, c'est que tu vas faire en sorte انك tu expliques à quelqu'un. حاول دير راسك بحال كتفسر لشي واحد. فاش كتحاول شوف، حاول تجربها رد عليا الخبار. فاش كدير بحال كتفسر لشي واحد راه tu te rappelles en même temps. Par exemple, tu peux ما يكونش حداك حتى واحد، تقدر تكون انت بوحدك في البيرو ديالك، ولكن lorsque tu lis un paragraphe, tu regardes شوف الحيط وحاول دير راسك بحال انت غادي خصك تفسر هذاك الباراغراف، عطيه واحد المعنى وحاول تفسرو للحيط. Par exemple, lorsque tu réexpliques, lorsque tu tentes d'expliquer le paragraphe à quelqu'un, راه كتعقل. Moi, كنعقل على بزاف ديال الحوايج juste parce que je les ai expliqués à une autre personne.
Et lorsque je les ai expliqués à une autre personne, ça devient plus facile pour moi de mémoriser le paragraphe, de mémoriser l'article ou de mémoriser la section qui est concernée. Donc, troisième technique, fais comme si tu expliques à quelqu'un. حاول دير راسك بحال كتفسر لشي واحد غادي تعقل. الا درتي هاد لا تكنيك هادي tu vas voir la mémorisation ديالك. Donc ça va s'améliorer. Quatrième technique que j'aimerais vous dire de suivre, c'est qu'il faut travailler en utilisant des couches. Les couches, les couches. Donc il faut faire une première couche, une deuxième couche et une troisième couche ديال الحفاظه. يعني فاش غادي تحفظ المره الاولى راه غادي تنسى عليك. سي نورمال باسكو هذيك الحفاظه الاولى والحفاظه تاع اول حفاظه غادي دير ça va prendre du temps. يعني ça sera pas الحفاظه رابيد، غادي تكون ساكريفيتي الوقت، غتكون تعبتي مزيان باش تحفظ ديك الحفاظه الاولى. مي افيك لو طون غتلقى راسك تنسى عليك. سي نورمال، سي ان سونتيمون كي نورمال، كلشي كيتنسى عليه. اون ني با دي روبو، اون ني دي زيتر هومان. C'est-à-dire je peux lire quelque chose غادي تنسى عليا، سي نورمال. Qu'est-ce que je dois faire? Une deuxième couche. Généralement les étudiants امتى كيديروا هاد لا دوزيام كوش حتى كتبقى اون سيمين ليكزامان عاد كيبداو كيديروا لا دوزيام كوش ديالهم. غندير اون دوزيام كوش فين غنعاودتاني نراجع داكشي، ولكن ديك لا دوزيام كوش تو فوا كو غتعاودتاني تحاول تحفظ داكشي، مي سا فا ايتر بلو رابيد باسكو انت كيجيب لك الله تيعطيك الله لامبريسيون انك نسيتي كلشي، ترى ما نسيتيش حيت ديجا راك حفظتي، راه ما نسيتيش كلشي، باقي في السوبكونسيون ديالك راك باقي عاقل. دونك اسي دو فيغ اون دوزيام كوش فين نعاود نراجع داكشي، وليله ليكزامان ندير تخوازيام كوش. وهاد لا تخوازيام كوش هاد لا بارتي الثالثه ولا لا بارتي الثالثه ديال الحفاظه المره الثالثه فاش كنحفظ غادي تكون رابيد، غتكون صافي بيتر باغ اكزومبل غير اون بيتيت ليكتور ليله الامتحان نعاوتاني نقرا داكشي، والصباح الامتحان نفيق بكري ونعاوتاني نقرا داكشي ونتوكل على الله. دونك essayez de travailler avec des المره الاولى غادي نحفظ الحفاظه الاولى عادي، غادي تنسى عليا باغ لا سويت، غير خصني نعاوتاني نرونفورسيها افيك اون دوزيام كوش. غنحفظ ديك لا دوزيام كوش غتكون بلو رابيد، ما غاديش تاخذ لي نص الوقت تاع الحفاظه الاولى. عاد باغ لا سويت قبل من الامتحان ندير لا تخوازيام كوش، عاد نمشي ونتوكل على الله ونمشي ليكزامان. حيت الحفاظه سي با كيكو شوز كي فا فينيغ انستونطانيمون، راه ماشي واحد جوج وغادي تحفظ، راه ماشي واحد جوج وغادي تعقل على كلشي. غير خصك تصبر، غير خصك تلا باسيونس، وغير خصك تبدا بكري باش ما بجيجي بكري، باش ما هاد لي تكنيك هادو غادي يكونوا ساهلين. دونك جو ريبيت 4 techniques pour mémoriser. Première technique, divise. Tu essayes de diviser chaque chapitre en les sections ديالهم. عقل على لو بلان، schématise. La schématisation كتعاون. Essaye de faire une schématisation. Schématiser par exemple chapitre 1 خرج منه واحد لا فلاش علاش كيدوي، خرج فلاش واحده اخرى هو l'autre point، فلاش واحده اخرى هو l'autre point. Donc essaye de schématiser. Donc la deuxième technique حاول تعاود الكتابه، ساهل لك تحفظ بلوس من الكتابه ديالك. تكنيك نيميرو 3 حاول دير بحال كتفسر لشي واحد. تكنيك نيميرو 4 travaille en utilisant plusieurs couches، ودير لا بروميير كوش غتنسى عليك سي نورمال. دير رونفورسي الحفاظه ديالك الاولى بحفاظه ثانيه، ومن بعد رونفورسي الحفاظه ديالك بحفاظه ثالثه. حاجه واحده اخرى بغيت نقول لكم، الا بغيتي تحفظ في اون سورت انك نتايا ما عندك حتى حاجه اللي تتزعجك. lorsque tu es dans ton bureau enlève toutes les distractions. Tu ne peux pas apprendre وحدك التليفون، وحدك واتساب، وحدك فيسبوك. je ne peux pas apprendre، c'est difficile. donc il faut que tu enlèves هادشي كامل. التليفون ديالي ندير ليه مود افيون ونخدم افيك واحد لو لابس دو طون ديتيرميني. نقول مع راسي عندي باغ اكزومبل ساعتين بنحفظ في هاد الشابيتر، ساعتين اللي عندي با بلوس ني موان، عندي ساعتين ماكس، ساعتين ماكسيموم خصني نحفظ في هاد الشابيتر. وحاول تدفع راسك انك تحفظ هذاك لو شابيتر في ديك الساعتين، ماشي نقول معايا عندي النهار كامل، لا عندي ساعتين هي اللي عندي خصني نحفظ في هاد لو شابيتر ولا خصني نحفظ في هاد البارتي. و بيان ايفيدامون كوم جو دي توجور بروغرامي ا لافونس داكشي اللي بغيت تحفظوا الليله ديال داكشي، يعني غدا نعرف راسي اش اللي غادي ندير، بعد غدا نعرف راسي اش اللي غادي ندير، ونخدم افيك ان امبلوا دو طون. وما كاينش شي واحد كيجي وكيحفظ. سي افيك لو طون كو تو فا ابروندر à mémoriser. Et c'est ce que je vous conseille de faire pour améliorer votre mémorisation. Essayez d'utiliser les 4 techniques où vous allez voir que vous allez améliorer votre mémorisation. Et c'était Yazid Benna du coin des juristes. On se voit Inch'Allah dans une nouvelle vidéo. Et comme toujours, on va valider, on va réussir, on y croit.